Une petite partie dans les ondes électromagnétiques, placement conducteur par, voilà, placement conducteur parfait, je vais le faire la semaine, Inch'Allah. Alors, Bismillah ar-Rahman ar-Rahim, توكلوا على ربي. Alors les jeunes, comme d'hab, malheureusement, on a fait une période de préparation d'examen, j'avais pas le temps pour faire avant. J'aurais aimé que beaucoup de personnes bénéficient de ces révisions, d'accord? المهم les enregistrements toujours s'il vous plaît ما تزيدوش تسقسوني على هاد العفسه les enregistrements sont disponibles sur la chaîne YouTube واحد 2h30 مور ما تخلص لا سيونس à minuit 30 هكذاك وكاين حاجه à ne pas oublier c'est que في la description عباكم c'est quoi la description تاع la vidéo اللي تجي تحتها اللي تجي تحتها الكتابه هذيك اللي تجي تحتها راكو تصيبوا راني حطيت ان درايف فيه لا سيري تي دي الاولى تاع فيزيك ولا سيري دوزيام تاع فيزيك وبور سو كي اون كونسلتي لونجسترمون تاع البارح ولا لا فيديو vous remarquerez que ما حطيتش البي دي اف et le OneNote pour la simple raison parce que راني حنزيد نكتب اليوم تسمى كي نكمل اليوم داكور كي نزيد نكمل دوك نكتب ابري ندير لكم ان شاء الله في لا شين يوتيوب. Pour ce qui concerne ce que vous êtes en train de dire par rapport au chapitre ondes acoustiques, etc., moi je vous le dis et je vous le confirme que pour le moment, vous pouvez rien savoir. Parce que ما نكذبش عليكم صرات في الأعوام اللي فاتوا des écoles كيما تلمسان كيما لو اس اس نعطيكم بزاف لي زيكزامبل كيما تحبوا un chapitre ما دارش après طاح في الكونكور. Donc ce qui fait que là on déjà les ondes acoustiques. Quand on dit les ondes électromagnétiques, mais les ondes acoustiques, je ne sais pas. Je n'y crois pas trop, wallah. D'accord? Voilà. C'est tout ce que j'ai à dire. Alors, alors les gens, chauffe. On se concentre sur s'il vous plaît. Essayez de ne pas vous déconcentrer, s'il vous plaît. D'ailleurs, je alors, donc j'avais commencé un exercice. Donc on a fait les trois quarts de l'exercice. Je sais pas les trois quarts. Donc on a fait les trois quarts de l'exercice. On est arrivé à la dernière question. Mais voilà, c'était un exercice sur les ondes acoustiques. Ou l'exercice sur les ondes acoustiques, alhamdoulilah, on a pu appliquer les astuces, enfin une partie des astuces, les talmnahum la première séance. Mais pour ceux qui c'est le troisième jour que les amis assisté. Donc, on a pu appliquer les astuces dans la première séance. Les amis assisté la première fois, essayez juste de revoir les enregistrements. Et du coup, on a les pièges. Par exemple, l'application de la RFD, ou on appliqué la continuité des pressions, la continuité des forces fréquentes vibrantes, وقتاش نديروا continuité de débit وقتاش نديروا continuité de vitesse وشنو هو البياج كي يكون عندي variation de section pour la RFD وشنو هو le piège pour la continuité de vitesse pour le cas تاع la variation de section etc. Il y a plein de détails on a essayé de les cercler. Donc alors la question qui se pose, est-ce que par rapport aux idées, ceux qui ont assisté les deux précédentes séances, les idées que j'ai introduites les deux séances précédentes. Normalement, il y avait beaucoup d'idées. Est-ce que ça va pour le moment? Est-ce qu'il y a quelque chose? Mohamed Saïd Mziane est en train de présenter. Et participer à présenter. Présente. وش كان؟ وش بهذا؟ Qu'est-ce qui se passe? Non, c'est أنا. محمد سعيد مزيان هذا سي لامي ديالي راه خلى لي لو ميل نجيب قراهم. المهم بالك السيده يهضر او ميم طون فاتح ميكرو سي با كراف. qu'est-ce que j'allais dire قلت لكم ما ريبونديتوليش لا كيسيون تاعي est-ce que ça va pour le moment pour ceux qui ont suivi etc. est-ce que ça va pour le moment pour continuer ça va est-ce que vous pouvez me répondre s'il vous plaît parce que j'ai besoin de voir ça va voilà c'est très important وقلت لكم كي نكملوا لا سيونس ولا عندكم الوقت روحوا شوفوا لي فيديو اللي راهم في لاشين يوتيوب لو طون ما نزيد ناليمونتي لاشين يوتيوب avec plus de vidéos d'accord هذا ماك
Alors, البارح قبل ما بديت la question الأخرانية j'avais anticipé واحد العفسة. Je sais que ما تعرفوش واش معناتها les oscillations libres. Les oscillations libres, c'est une partie تاع le cours تاع les cordes vibrantes ولا les ondes acoustiques. حاب يقول باللي ناخذ une corde محصورة بين deux parois rigides. تسمى directement نعرف باللي في les extrémités عندي des extrémités fixes. حاب يقول la vitesse ولا le déplacement il est nul. Du coup, le but de la partie, c'est de trouver, comme on لكم في la vidéo تاع البارح, la vidéo تاع l'expérience, تاع التجربة, on a vu exactement واش حاب يقول les pulsations propres. Les pulsations propres اللي اليوم حنديمونطريوهم وثاني حنديسينيو. هذه c'est une question اللي بروبوزيوها في les examens. وقولوا لي برك est-ce que vous avez eu déjà la question هذه. قولوا لي est-ce que déjà تلاقيتوا بها. Donc ils demandaient لكم dessiner l'allure de la corde. L'allure de la corde. Bon, là, on a comme un exercice d'oscillation libre dans les cordes, mais il y a comme technique les ondes acoustiques. C'est la même chose, c'est la même idée. D'accord? Du coup, il y a comme les pulsations propres, les oméga n. Les oméga n, d'un point de vue physique, c'est quoi? Donc, c'est les oméga pour lesquels la corde elle va vibrer, bien sûr, d'une manière particulière. يعني حتكون على شكل une onde stationnaire. ولكن à chaque fois, donc à chaque pulsation, il y a un nombre de ventres bien déterminé. Ou le nombre de ventres هذاك صح البارح اللي شافوا la vidéo معايا في la fin de l'expérience. Le nombre de ventres, il avait une relation par rapport à quoi? Par rapport à wesh, par rapport à la corde ou à la pulsation ou là où il avait très bon هذا قال لي la fréquence. Qui قلت لي la fréquence اللي يقول لي la pulsation. Je sais les gens اليوم m'activer le micro تاعو s'il vous plaît طفى sauf إذا حبيت عندك une question d'accord باش برك ما يأثرش. Du coup اللي قال لي pulsation واللي قال لي fréquence c'est juste parce que la fréquence c'est f donc la pulsation c'est 2πf donc c'est la même chose. C'est d'un point de vue physique c'est pour une pulsation oméga 1 ou là pour une fréquence f1 d'accord. Donc là c'est pas ça la question en fait. Donc pour une pulsation bien définie on a la vibration de la corde qui va d'une manière particulière. Ça l'exercice qui fait يتحل. Alors on explique. هو واش يمدلك le déplacement c'est la fonction d'onde. Donc la fonction d'onde uxt. أنا نسقسيكم سؤال برك حبيت نسقسيكم واحد السؤال عن بالكم قلت لكم عندي بزاف لي زيدي في راسي ندير لكم ان بتي رابيل برك ان بتي رابيل خفيف برك عفسه خفيفه برك على ليكواسيون دو بروباغاسيون راني مالوريزمون ما رانيش ما درت لكمش لا ديمونستراسيون في لي فيديو تاع كيفاش نلحقوا لا سوليوشن فينال مي دوك نقول لكم باللي لا ميثود هذيك مالوريزمون تستعملوا اون ميثود اللي نورمالمون تقراوها في لي زو دي بي لي زيكواسيون ديريفي بارسيال مي ما على باليش اش قريتوها ولا لا والله اعلم. دوك نوريكم برك جو في جوست vous expliquer rapidement ومن بعد نتوما. Alors normalement l'équation de propagation تجيكم من هذا الشكل. donc انا j'adore les maths donc ça حتزهاو. Alors donc dérivée seconde de u sur x au carré moins 1 sur v au carré est égal à merde, qu'est-ce que je suis en train d'écrire, fois dérivée seconde de u sur dt carré est égal à 0. هنا les jeunes نexpliquer لكم بزاف عفايس ما تتوسوسوش عفايس شابين داكور عفايس شابين بزاف. alors هذه تقولها l'équation de d'Alembert قبل ما نولوا l'exercice هذاك هذه تقولوا l'équation de d'Alembert, enfin équation d'Alembert mais Alembert d'accord très bien Alembert j'espère ما غلطتش في اسمه. alors enfin c'est un nom propre donc نقدروا نكتبوا كيما alors donc هنا في l'équation de d'Alembert في les 3 chapitres ولا les 4 chapitres اللي حتقراوهم نتوما هذا العام vous êtes censé تقراوهم les équations de propagation كاع et de d'Alembert je sais معليش c'est pas grave في خاطركم
Ah. Alors, les trois chapitres ou les quatre chapitres, bon, à part les ondes électromagnétiques, parce que une équation en trois dimensions. Parce que, bon, maintenant, comme je fais des détails, je sais les vidéos que tu fais, je m'en et du coup, à chaque chapitre, l'équation d'Alembert, en fait, c'est le coefficient هذا. C'est le coefficient 1 sur v au carré. Du coup, مثلا, le 1 sur v au carré, هذه ماشي حفاظة. Mais voilà, بالك دوك ممكن نمديه لكم بالك بوسيبل نغلط جو سي با باسكو ما نحفظهمش لازم ديمونطري انا باغ اكزومبل هذا هو المشكل ديالي سي كو جو دوا تو ديمونطري ما نقدرش نحفظ اون فورمول pour les cordes vibrantes pour les cordes vibrantes je sais pas est-ce que vous avez هذا البروبلème mais انا ما نقدرش نحفظ pour les cordes vibrantes si je me trompe pas normalement يعطيك mu sur t donc est égal à mu sur t pour les ondes acoustiques pour les ondes acoustiques, c'est égal à rho fois qui, si je ne me trompe pas. Et pour les ondes dans les solides, c'est tout. J'ai oublié le terme. Donc, comme la démonstration, les trucs, les ondes dans les solides, ou là, vous êtes intéressé, ou là, vous êtes sûr que les. Il bien, قريتها لك في 3 quarts. Ok, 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 ok. D'accord. Ok. Avec les ondes dans les solides, fait le RDM, fait la résistance des matériaux. Là, قريتها بال RDM, je suis l'attraction, etc. Et du coup, l'équation de D'Alembert, elle a une solution. Normalement, la solution, نتوما حفظوها لكم. هاي la solution تاع l'équation de D'Alembert. حفظوها لكم نتوما بكل رجولة. ما تكونوش مخلوعين. حفظوها لكم. قال لكم بلي la solution تكون من شكل f de t moins x sur v زائد g de t plus x sur v. قال لكم بلي f de t moins x sur v elle représente la partie progressive et g de t plus x sur v elle représente la partie régressive. ولكن la solution اللي عطاها لكم c'est la solution générale de l'équation d'Alembert. حاب يقول كاين un cas particulier donc هذه c'est le cas général. هذا c'est le cas général. كاين un cas particulier كاين un cas particulier, c'est le cas des ondes stationnaires. Les ondes stationnaires, pour les ondes stationnaires, la solution que nous avons, c'est f de x fois g de t. C'est dans le cas des ondes stationnaires. ولكن les jeunes, c'est comme سؤال, est-ce qu'ils vous ont expliqué qui fait جازو من comment ils sont passés من l'équation de D'Alembert حتى la solution هذه. Est-ce qu'il y a une idée? Est-ce qu'il y a une فكرة? ما Oui, Anna. شكون واش من école s'il te plaît معليش Le ST Anna bon. Très bien, merci صح. Donc oui درنا par changement très bien. En fait la méthode de changement de variable هذيك اللي قراو les EDP ما فقتوش باللي يقولها la méthode des caractéristiques. C'est la méthode des caractéristiques اللي تقراوها في les EDP. هذه la méthode de D'Alembert. هذه la méthode de D'Alembert. هذه la méthode de D'Alembert واش elle consiste en quoi? ما حاش نexpliquer لكم parce que c'est une perte de temps. ولا كو حابين نديرها لكم انا ça m'arrange enfin ça me pose pas de problème. كو حابين نديرها لكم ولا واش qu'est-ce que vous en dites? Non? D'accord. نديرها لكم en description maintenant. نديرها لكم en description. Voilà. نديرها لكم en description, pas de souci. Alors, نفهم لكم le principe. نفهم لكم le principe. Alors, l'équation de D'Alembert, elle consiste en quoi la solution? C'est que à تشوفوا le DP هذه l'équation au dérivée partielle qui même moi فين تقراو les EDO équation au dérivée ordinaire هنا c'est une EDP. Donc le DP هذه elle admet une solution. Mais vu que le DP هذه كي وكان قريتوا les EDP يقولوا لكم بلي le DP هذه صعيبه شويه باش تحلها. تقدر تحلها plusieurs méthodes. تقدر تحلها بلي ترانسفورمي د فوريي شتو جميع ابسط تقراوها في حياتكم تقدر تطابق اون فيت وكان قريتوا لي زو دي بي حترماركيو باللي كاع واش قريتوا في الاناليز اسكات يعني لي ترانسفورمي د فوريي لي سيري د فوريي اكسيتيرا تقدر تابليكيهم في لي زو دي بي بالاكثر ترانسفورمي دو فوريي سما بهاد لي زو دي بي tu peux résoudre l'équation هذه. Bon,
قلت لكم كاين ترانسفورمي فوري هذه كاينه في البروغرام تاعكم كاين لي ترانسفورمي دو لابلاس كانت في البروغرام تاعكم بنحوها كاين اوسي لي ترانسفورمي انتغرال هادو كاين في البروغرام تاعكم الله اعلم وكاين لا ميثود دي كاركتيرستيك هاد لا ميثود دي كاركتيرستيك tout simplement هذه نفهمكم ليدي بركا سي كو elle admet un changement de variable d'Alembert monsieur d'Alembert خير un changement de variable باش كي يابليكي changement de variable ديالو يقدر يخرج في une équation dérivée partielle plus simple سهله بالاكثر باش يحلها تسمى دار changement de variable état égale t moins x sur v et epsilon يساوي t plus x sur v d'accord تسمى هو اللي دار لو شوا تاع هذا لو changement de variable et à partir de ce changement de variable بدا يخدم على لو دي بي هذه بدا يسيي يرومبلاسي دونك هنا ما نسيش نتفلسف عليكم بزاف باسكو خدمه شويه فيها خدمه دونك ان شاء الله ماشي اليوم مي غدوه تصيبوها في لا ديسكريبسيون تاع لا فيديو داكور لي جون راني ندير لكم لا ديمونستراسيون ونحطها داكور ولا بالك اليوم نديرها وفي البي دي اف راكم تصيبوها داكور تفهمنا تسمى سي سا لو برينسيپ تاع لا ديمونستراسيون تاع l'équation de propagation et du coup من هذه صبنا لا سوليوشن هذه صافي لا سوليوشن هذه ما تتحفظش elle a été déduite elle a été calculée enfin évaluée d'accord démontrée كما قلت لكم البارح montrer prouver démontrer elle n'a pas été donnée شغل دالامبير ماشي هكذا كان قاعد البي دي اف صافيه راني نحطو شتي كي نبوبلي لا فيديو في لاشين يوتيوب من تحت كاين لا ديسكريبسيون راكي تصيبي تماك لو لين داكوغ راكي او البارح راني حطيت ميم لي سيري تي دي تاع 3 راكو تصيبوا 34 اكزرسيس على لي كورد فيبرونت و لي زوند اكوستيك تزهاو فوالا alors maintenant on revient à notre exercice l'exercice chez يقول لكم باللي écrire uxt sous la forme f de x fois g de t c'est moi automatiquement لازم on déduit انه c'est une onde stationnaire parce que من خصائص تاع les ondes stationnaires هو انه تكتب من شكل f de x fois g de t صح هذه من الخصائص les propriétés mathématiques d'accord ça veut dire on va commencer la solution on va commencer la solution de cette partie donc هنا واش ندير لكم هاد الشرطه حاب يقول فوالا لو ستيلو بدا يقول لي هابدا ها قلنا بسم الله توكلنا عليك يا ربي لنبدا سعاده جديده اليوم وقيلا لازم لاتوش واش من لاتوش اسمع كاين هنا تاع ليستي ولا ما كانش كاين هنا تاع ليستي كاين تاع ليستي عنابه كاين تاع عنابه كاين تاع عنابه نو شوف السمانه الجايه ماشي السمانه الجايه دونك 4 جور راني طالع العنابه ان شاء الله راني جاي العنابه اي بوسيبل شغل مازال ما ني سور بوسيبل نجي نقريكم سيونس بريزونسيال تماك ولا خلاوني شغل مليح هذه باش نقولها لك ما تجيش وين لو انستي لو انستي ما شو لهم دينهم ولي دين ما نتحملوش بوليتك مع لو انستي حنا ما جو تيكسبليك الوغ سورتو الله يحفظها ديريكتريس دي زيتود تاعكم المهم qu'est-ce que j'allais dire راني نتمسخر je rigole. Alors, on a fait l'enregistrement. Donc, la première partie, donc, on va essayer d'écrire UXT. Alors, مرحبا بك. Alors, قلت لكم كي يقول لكم هذا الشيء صح عندي UXT سمحوا لي دقيقة برك لو ستيلو كي بدا يهبل فيا سي ان تي بو شيون بغيت نسقسي بنزين تاني عنده طابلات نسقسي اسكو يدير له لا ميم شوز فوالا شغل اللي بدا يكتب وحده دونك UXT شوف يبدا يكتب وحده استغفر الله واتوب اليك
ما تقدرش تكتب صباعك اسلام. يعني يعني ضحكتيني يا صاحبي ضحكتيني. هذه Non, دقيقة برك سي دي فوا سا بوغ. En fait, je sais pourquoi. Allez me brancher la tablette. أصلا débranchيتها. Mais toujours, il y a le truc هذا. Comment je vais le... سمحوا لي les jeunes. استغفر الله. صيفط اسلام طابلت سي با سي فاسيل كو الفيزيك. وشنو؟ لا تكنولوجي صعيبه على الفيزيك. وشنو ça veut dire que je suis un vieux أنا ما نعرفش la technologie. C'est ça que tu واش راك حاب تقول. Tu as... Islam, j'aurais pas aimé. Je dis ça, je dis rien. Tu dis ça, tu dis rien. On fait en dehors de ça, on fait un débat sur la technologie, tu vois. C'est pas comme ça que ça marche. Ça. Par contre, là, je me fais chier, par contre. Ça me dérange. Ouais, je me fais chier. Oh, désolé. سامحونا على هذا الديفو تكنيك اللي يشوف l'enregistrement يسمح لنا. هذا في ماشي. خاطرك انا غير قاعدين. لا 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 لا، ما نحبش ندير الرطار، ما نحبش الوقت كالسيف إن لم تقطعه ذبحك. Alors, عملنا بلي UXT est égal à A exponentielle J oméga T moins KX plus B exponentielle J oméga T plus KX. Alors les jeunes, أنا qui demande لكم مثلا par exemple le cas تاع une onde stationnaire تكتبوها من الشكل A de F de X fois G de T. واش قلت لكم أنا؟ قلت لكم دائما c'est que لازم تصيب علاقة بين B et A. لازم تصيب علاقة entre B et A. Et du coup, soit نستعمل donc je vais utiliser les astuces diabolées. Mais vu que il m'a proposé déjà, il m'a imposé une astuce, les déjà عندي, les condition limite, on applique la condition limite, donc allez appliquer condition limite à x égale à 0. On applique. Donc qu'est-ce que j'aurai? J'aurai u 0t est égal à 0. Parce que c'est une extrémité qui est fixe. Donc le point avec ne bouge pas, il n'a pas de déplacement. C'est moi où j'ai atteint a est égal à moins b. Pour les étudiants, la question est posée à l'Elbara. Le cas où le coefficient de réflexion, de R, هو UR 0T. قسمة UI 0T. Donc ça va te donner B sur A. Mais vu que B est égal à moins A, donc R est égal à moins 1. Sinon, ça revient en même. Tu vas trouver que B égale moins 1. Donc, ça revient en même. C'est la même chose. Donc, tu vas trouver la relation. Avec la condition limite, tu vas écrire B est égal à multiplié par R. Multiplié par R. Parce que tu n'as pas la valeur de R. Tandis que là, tu as la valeur de R. D'accord? C'est juste par rapport à la réponse d'Albert, si tu ne répondais pas. Du coup, je vais utiliser ça. Donc, UXT. Les gens, s'il vous plaît, concentrez-vous. Le X A égale à B exponentielle de GKX. أنا واش راكي تهضري؟ لا le U. راكي حابة تكسبليكي لي بلي خدمتي كاع الخدمة و فوالا سي سا. هي تاع A égale à moins B exponentielle de GKX. وعلاش دو جي كا إكس مي إكس إيكال زيرو؟ راكي تابليكي عند زيرو. D'accord, ça va. راكي تابليكي عند زيرو. Désolé, parce que des fois les gens, il faut raisonner rapidement. Parce que 0, خلاص. عندنا l'astuce تاع R وشنو هو؟ ياك سي la fonction ainsi réfléchie au point xi à la fonction incidente au point xi. D'accord? Ce qui fait que كي نخرج عامل مشترك A exponentielle j oméga t يقعد لي هنا exponentielle moins j kx ناقص exponentielle plus j kx. D'accord? Ça c'est bien. Ça c'est bon. Alors là, on n'a pas besoin de l'astuce addict à نضرب ونقسم. ما عنديش j'ai pas besoin de ça. Tout simplement ce que je dois faire, راني عندي la somme تاع deux exponentielles. كي نقول la somme ça c'est une somme algébrique, ça veut dire فيها un moins ولا un plus. تسمى هنا واش تعطيني la somme؟ إذا ما ناش غلطين تعطينا بإذن الله moins 2 j sinus kx مضروبة fois 1 exponentielle
J oméga T. D'accord? Alors, أنا حنزيد نمد لكم astuce وحدة أخرى، حنمد لكم astuce وحدة أخرى اللي بوسيبل تساعدكم في حياتكم. Alors, نورمالمون لهنا كملنا الخدمة تاعنا، يا با سوسي، سي ريغلي، تقدر هنا تحبس الخدمة. باغ كونط أنا حنزيد اون ايتاب، حنزيد اون ايتاب اللي تعجبني أنا، دونك نقول لكم علاش تعجبني. لو ديبلاسمون، نسقسيكم لو ديبلاسمون اسك هي حاجة ريال ولا حاجة ايماجينير؟ شغل si on transforme ça les nombres, est-ce que c'est quelque chose de réel ou quelque chose d'imaginaire? Voilà. Vous êtes tous d'accord avec moi que c'est quelque chose de réel. Du coup, واش نديرو؟ حنديرو مطابقة، حنسيو نديرو مطابقة. Alors, شندير هذا لو اكسبونونسيال جي اوميغا تي نرجعو من الشكل كوسينوس اوميغا تي زائد جي سينوس اوميغا. Imaginaire. فوالا شغل لا صبر حبس. دونك يو اكس تي شوف مليح واش ندير est égal à moins 2j fois 1 sinus kx هذا مضروب لو اكسبو جي اوميغا تي هذا تبعوني مليح باش ما نعاودش الهضره. لو اكسبو جي اوميغا تي هذاك حولته على الشكل المثلثي دونك كوس اوميغا تي زائد جي سينوس اوميغا تي. لحد الان ما درتش عفسه صعبه. ابخي واش ندير الجداء ولا الجداء ولا كما تحبوا تقولوه، انا خاطيني عربيه. دوكو كي ندير الجداء شي يعطيني؟ دونك يعطيني موان 2 جي ان سينوس كا اكس مضروب فوا كوسينوس اوميغا تي، ولكن عندي موان 2 جي فوا جي دونك حيعطيني جي او كاري دونك موان 1 دونك زائد 2 فوا ان فوا سينوس كا اكس فوا سينوس اوميغا تي. وبيان سور عندي واحد ليكزيرسيس اخر فيه ان بياج تماك ان شاء الله ندير لكم فيها سي نوتر ايدي ما ندخلوش فيها دوك هادي سي لا بارتي ريال وهادي ليماجينير. دوك اذا نديرو مطابقه ريال مع الريال والايماجينير مع الايماجينير. فيو كو يو اكس تي ريال، يو اكس تي يساوي واش؟ ان فيت يو اكس تي حيساوي يو اكس تي لو كان نديرو المطابقه دونك هنا اليو اكس تي عفسه ريال نطابقو مع عفسه ريال اي لا بارتي ايماجينير تحت زيرو. سم يو اكس تي تعطينا 2 سينوس كا اكس سينوس اوميغا تي. فوالا تما درت مطابقه ريال مع ريال والايماجينير مع الايماجينير. vu que le UXT, le déplacement c'est f ça réel. Du coup, le résultat تاعنا هذا اللي راهو بين عينيكم. Voilà. هذا اللي راهو بين عينيكم. Ça va pour le moment. Ça va? C'est réglé. Très bien, ça. Bon, ça c'est pour le moment رانا صافي gentil. كاسيون ما تعجبكش؟ À partir de la 4e 5e séance, nous les méchants. Voilà. En fait, non, toujours déplacement, UX c'est réel ou là? c'est un déplacement, c'est réel déplacement. Tu vois, نقول ما حاش نقول لك tu fais حتمشي 3 جي سنتيمتر. Non, نقول لك تمشي 3 سنتيمتر. D'accord, c'est pour ça. فهمتني الفكرة ديالي؟ Très bien. صح. Alors, هنا شفنا بلي سي نون ستاسيونير. صحيح. انا نزيد لكم كيستيون سوبليمونتير. شكون يقدر يعطيني الخصائص تاع لوند ستاسيونير؟ وشنو هما الخصائص تاع اون لوند ستاسيونير؟ هاي اون نكتب لكم اون لوند ستاسيونير. شكون يقدر يمد لي الخصائص؟ يعني الخاصيه سيو تعطوني خاصيه ماتيماتيك دونك ماتيماتيك واعطوني ثاني الخصائص الفيزيائيه دونك فيزيك. هادي بوسيبل يبوزيو لكم لا كيسيون هادي دونك فيزيك. هاي شكون يقدر يعطيني الخاصيه ماتيماتيك؟ هذا تعرفوها كاع. وشنو الخاصيه ماتيماتيك تاع اون ستاسيونير sur le plan mathématique؟ Les amplitudes. وشنو؟ Non, mathématique هذا ونقولناها que la fonction d'onde تتكتب من الشكل f de x fois g de t. يقولها la séparation des variables. يقولها la séparation des variables. هذه ميثود ثاني تتعلموها في les EDP. تسمى لهنا sur le plan mathématique
une onde stationnaire sur le plan mathématique, une onde stationnaire تكتب من هذا الشيء من هذا الشكل plutôt uxt est égal à f de x مضروبة fois g de t صحيت هذه الخاصية الأولى راني معاكم هذه سي بون ماتيماتيك هذا واش كاين الخصائص عطوني دوك الخصائص الفيزيائية صح واش عطوني ديجا ليستي هم ندير لكم ديفوار ميزون على هذا الشيء هاي عطوني خصائص الفيزيائية شكون يقدر يمد لي لي جون لازم تبارتيسيبيو معنا فيها ها Le déplacement. واش بيه الديبلاسمون est nul. صح شوف انا شوف نعلمكم تفهموا دقيقه كوبي الميكرو دقيقه انت عندك une onde stationnaire elle est générée dans le cas d'une réflexion totale اسالكم معايا اسمها الحاجه الاولانيه اللي لازم تقولها له سي كو عندك une réflexion totale هذه الاولى هذه حاجه الاولى ومن بعد الحاجه الدوزيام لازم نعرفوا باللي لو موديول دو كويف هنا تقدر تحطها ماتيماتيك سي اون فو لو موديول دو كويفيسيون دو ريفليكسيون ايغال ا 1 لي جون هنا كاين بزاف لي ستوديون يغلطوا كاين يروحوا يقولوا ار ايغال ا 1 هذا خطا اون فيت هذا كا بارتيكولي باسكو يقدر يكون ار لا يساوي 1 ولكن لو موديول تاع ار est égal à 1 كيما الحاله مثلا حتصيبوا فيديو في لاشين يوتيوب حاله وين عندي مثلا ريسور ولا ماس مثلا كي تكون عندي ماس ار يجيكم هكذا يجيكم زد سي ناقص جي ام اوميغا قسمه زد سي زائد جي ام اوميغا وكي تحسبوا الموديول تاع هذا صح كي ديروا الموديول تاع هذا في راسكم شحال يجيك ما يجيكش 1 لي جون راني نحسكم شويه ميتين اليوم واش بيكم اش صار لكم واش بيكم الصاد الو نرجو منكم المشاركه سينو نبداو نتبهللوا شويه دونك هنا عبالي مسكين كوربالي عبالي باللي كونيكت عيانه ويسي بارتيسيبي راه كنت بارتيسيبي وما كنتش نهبط لا انا لا الصوت عباك واش درت نتوما كنتو تهضروا كنتو تكتبوا وانا ما كنتش نشوف لي ميساج تاعكم لا معليش بالعربيه انا اللي خربتها معليش فاكر انا كي انا خربتها معليش الوغ لا تروزيام قلتوا لي هذيك المره باللي هذه حنديروها في اكزرسيس ان شاء الله نقولوا باللي dans le cas d'une l'onde stationnaire ne propage pas d'énergie l'onde stationnaire حنصيب هذه جو بريفير نديروها اكزرسيس ne propage pas l'énergie واش حاب يقول ne propage pas de l'énergie لو كان تشوفوا الشكل تاع l'onde stationnaire chaque point imaginez que chaque point شغل حيشطح في بلاصتو حيلعب في بلاصتو داكور chaque point حيلعب في بلاصتو دونك كوم سي شغل هذيك لاكورد حتشوفها باللي ما تبوجيش سما هذيك لينيرجي اللي راهو يربحها في هذاك لو بوين حيخسرها في هذاك لو بوين سما اوتوماتيكمون لينيرجي elle va pas se propager le long de la corde enfin dans une onde stationnaire mais هذه جو بريفير هاد ليدي اللي مديتها لكم دوك دقيقه هاد ليدي اللي مديتها لكم دوك جو بريفير كي نديرو ان اكزرسيس عليها عندي اكزرسيس بزاف شباب اكزرسيس نيميرو 4 بارتي نيميرو 1 سيري نيميرو 2 ايكول 3 4 دونك هادي نديرو ان شاء الله نعاود نذكركم على ليدي هادي باسكو في هاد ليدي حنصيبوا بلي لا سوم تاع لا بويسونس انتيغرال وشنو كاستادي l'onde ne propage pas l'énergie. Oui, parce
Ce que tu as écrit, c'est l'onde ne propage pas l'énergie ou là? Oui, l'onde stationnaire, hein, stationnaire, ne propage pas l'énergie. Seulement, allez, je préfère qu'il me donne un exercice sur ça, je vous l'expliquerai d'une manière plus profonde. Parce que là, on un peu plus, on va diverger le but d'Yalna, donc on va continuer le but d'Yalna, donc là, on va essayer de comprendre que بطبيعة l'onde stationnaire qui même je crois que gâche une onde stationnaire في حياتكم اكتبوا غير في يوتيوب onde stationnaire يدير لكم les expériences تاع les ondes stationnaires منها l'expérience de Meld MELD et du coup l'expérience de Meld هذه حتشوفوا l'onde stationnaire كيف تجي et ce qu'on dit c'est que l'énergie ne se propage pas dans l'onde stationnaire parce que l'onde stationnaire تحسها شغل elle est immobile كي تشوفها انت تحس باللي elle est immobile سما شغل ما تبوجيش elle a une forme bien définie سما ce qu'on dit là on dit comme si chaque point de la corde هذيك l'énergie اللي راهي fait il va la perdre في البلاصه اللي راهو fait déjà سما il va pas donner l'énergie aux autres points pour que l'énergie هذيك se propage le long de la corde يعني من 0 لل 1 من 1 ل 0 etc. هذه حاجه une autre chose elle est les ondes stationnaires. Elle admet des maximums et des minimums. Elle admet des max et des min. ولكن الخطأ اللي يديروه بزاف les étudiants هنا هو le fait انه يخلطوا بين l'onde stationnaire ou l'onde quasi stationnaire. L'onde stationnaire, l'onde stationnaire, le maximum, il est relatif au ventre. Le minimum, il est relatif au nœud. Le maximum, c'est l'amplitude الكبيرة كاع في هذيك l'onde. Le minimum, c'est l'amplitude وين عندي voilà, le déplacement est nul. C'est ma qui me dit c'est les l'onde stationnaire هكذا. هاي حنشوف des points. هادو les points نقولهم les nœuds. C'est les points où le déplacement il est nul. Ou un des points, les homa, les handles comme l'ahmar, hado, nous disons les ventres. C'est les points où le déplacement est maximum. Bon, je sais que vous êtes adepte des vidéos. D'accord. Mais je trouve parce que je sais que vous aurez trop la flemme de vérifier. Non, je sais pas grave. Concernant les ondes quasi-stationnaires, les exercices. Non, c'est pas pratiquement. Tu sais, c'est quoi une onde quasi-stationnaire? Donc, c'est une onde qui a un coefficient de réflexion en module inférieur à 1, hein, de Macan. C'est tout. C'est ça l'onde quasi-stationnaire. Mais les formules je suis compliquées. Pas vraiment, parce que la forme tu vois, avec quoi je conseille comme. الله عباك كاين كلش في لاشين يوتيوب اللي نقول لكم روحوا لا فيديو في لا بلاي ليست كورد فيبرونت واسمها لو تو دون ستاسيونير روحوا شوفوها ورجعوا لي الخبر فوالا هذيك هي قالتها لكم attendez je vais essayer de trouver juste une vidéo où ندير لكم l'expérience de Meld donc ندير لكم l'expérience de Meld c'est quelque chose de très intéressant expérience de Meld moi je نحوس عليها هذه voilà هنا avec une lumière stroboscopique bon نتوما نفهمكم c'est quoi une lumière stroboscopique c'est pas il y a beaucoup d'informations mais voilà on va essayer de partir doucement alors là c'est le cas forcé là c'est un exercice forcé d'accord voilà ها هي une onde stationnaire شوفوا alors est-ce qu'il يوري لك فوالا شوف كيف تفيبري هذه en fait le forcé تانيك pour des fréquences bien définies نقولهم les fréquences de résonance ما ندخلش فيهم دوك pour des fréquences bien définies نقولهم les fréquences de résonance la corde va avoir une vibration qui met le calibre تسمى حيكون soit un ventre deux ventres trois ventres etc شوف صح donc لهنا bon هذا يقولوا le faisceau دونك لو فيسو هذيك الفتحه هذيك شغل تشبه الرسمه تاع العضله تعرفوا العضله كيف كنا نديسينوها في السيونس
je sais pas انا كنت مثلا ما قالش العضله مي كيكونوا نشوفوا لي دوكيومون تاعو زعما اطلس اي تروك كوم سا شغل يشبه العضله. اي دوكو عندنا ان فونتر، شوف عندكم ان فونتر اي عندكم ان لو، وشوفوا لا كورد تبان ايموبيل. شوف دقيقه دوك اون فا ايسي جو كخوا حيدخلها في لو دوزيام فوالا. ما راهوش يخلي لا فيديو تمشي. شوف دقيقه، شوف ما تحسوش باللي لا كورد الي ايموبيل. شوف هاني نعاودها لكم دقيقه، فوالا هاني نعاودها لكم. شوف تحس باللي لا كورد هي ايموبيل، راهي في بلاصتها. طوندي كو يا ان فينومين كي سباس كيما لهنا اوني دون لو دوزيام مود. بون بعد نقدر نزيد نكسبليكي لكم هذا الشيء. Ça veut dire c'est pour ça que je vous ai dit que on a des points. شوف on a des points où l'amplitude elle est nulle. C'est des points qui ne bougent pas. D'accord? Ou on a des points où l'amplitude elle est maximale. Donc l'amplitude où تكون nulle نقولها un nœud. L'amplitude où تكون max نقولها un ventre. Contrairement aux ondes quasi-stationnaires, les ondes quasi-stationnaires, on a des maximums et des minimums. Le minimum, c'est une amplitude qui n'est pas nulle. Tu vois, c'est ça où réside la différence. Des fois, par exemple, les examens, une onde stationnaire, l'étudiant, il posait calculer les max et les min. Pour lui, واش يقول باللي راني dans le cas quasi stationnaire parce que موالف يحفظ malheureusement, tandis que même les ondes stationnaires on a des maximums et des minimums. برك le maximum c'est le ventre, donc l'amplitude maximale, et le minimum c'est le nœud, donc c'est l'amplitude minimale là où le déplacement هذاك يكون nul. D'accord les gens, c'est bon. ما درتوهاش هذه في تي بي، هذه ما درتوهاش في تي بي هذه. vous avez pas fait هذا في تي بي. Non, à part EMP, EMP là, moi je m'en على l'EMP. Les autres, non. On n'a pas fait اه de اسلام Ah, quoi. الإسلام ما درناش لي تي بي، نرسلوهم منا عاودنا رجعنا وخلاص. سماك شغل ما درتوش تي بي، شغل درتو سيمولاسيون، ما شغل ما درتوش اون اكسبيريونس ولا معليش سي با غراف. بون هي سي غراف مي بون. دونك فونتر اللي تي بي تاع الاس ا ما داروهمش جور. ouais, c'est pas grave. تبع. Alors, une autre caractéristique des ondes stationnaires, c'est que les ventres, où je le marqué tous les ventres, mais le marqué tous les ventres ont la même amplitude, ça ou là. Donc, il vous comme la vidéo. C'est vrai, et nous les ventres, ils ont tous la même amplitude. Tous les ventres, donc tous les maximums, ont la même amplitude. Donc, on va écrire que tous les maximums, TT, c'est tout. pi, c'est tout. Tous les max ont la même amplitude. Voilà. Bon, on a les caractéristiques à la lampe stationnaire. On pourrait donner plus, pourquoi pas. Vous pouvez même me proposer sur l'aspect énergétique, la puissance, etc. Mais on a presque parlé de tout. On a parlé sur la réflexion totale, on a parlé sur l'aspect énergétique et on a parlé sur les nœuds et les ventres. D'accord? Ça, là, j'ai parlé de l'onde stationnaire. On revient à notre exercice. Gounabli, UXT, il y a 2A sinus KX, sinus oméga T. On va partir à la deuxième question. Akoumaya, s'il vous plaît, est-ce qu'Akoumaya, je ne sais pas, c'est pas ça. C'est pas ça. Je sais comment comme stressé bzaf waqila. Comme stressé bzaf اليوم. وشنو؟ اسلام علاش تعطل لا فيديو؟ Non, mais تعطل لا فيديو. je sens qu'il y a du stress dans l'air. Il y a du stress dans l'air, il y a du انا خايفين شويه من les examens, انا خايفين شويه العام. وقيلا je dois faire un petit live. Oui, البارح اسمع شنو؟ يا اخو حيدخلنا لي جيد. Ah non, mais Baroji, c'est un autre délire, tu vois. Baroji, c'est un autre. اليوم دخل في لي جيد. Ouais. انا وما دخلتش لي جيد وما شكيتش نديرهم باسكو سي une perte de temps. قلت لك انا مازالت لي بلاسما او كوندكتور بارفي
Parce que tu sais, باش دير guidante, لازم دير la réflexion normale, tu l'expliques. لازم دير la réflexion. Bon, ما تنخلعوش واش راني نقولها. باسكو راني حاب ندير لكم تاع مالكم مخلوعين. مالكم مخلوعين. داكور؟ تسمى وشنو ايفي دوبلر ماشي حاجه ايفي دوبلر. كي جالي دير لي غيد هادو لازم دير réflexion sur conducteur parfait, normal. On va dire la réflexion oblique, c'est une réflexion avec un certain angle alpha. On va dire les guidantes. Ou les guidantes, en fait, comme je parle des guidantes, je hais les étudiants, les سمعوا عفسه ما يعرفوهاش يبداو يتوسوسوا ما تسيوش تتفلسفوا وتتوسوسوا لي غيدونت شتو لا فيبر اوبتيك لا فيبر اوبتيك هو خيط علاش لا فيبر اوبتيك سي كيلك شوز اللي مستعمله بزاف باسكو هو خيط يديروا داخل دو لا لوميير ولا لوميير هذيك واش يصرى لها يقولها اون لوميير غيدي تسمى لا لوميير تاعك واش دير تخبط للفوق ريفليكسيون ومن بعد تخبط لتحت ريفليكسيون ومن بعد تعاود تخبط ريفليكسيون hop et donc elle se propage à la vitesse de la lumière. هذا يقولوا le guidant. Le guidant découle entre deux conducteurs parfaits. Mais voilà, ما رانيش حاب نهضر على هذا الشيء parce que je suis ولا يدير لكم لو guidant في الكونكور خلاص انا نطلع المينيستير نبدا نقول الكلام الجميل. Voilà. Très bien. D'accord? Très bien. صحيت. On continue. Alors, la deuxième question, parce que moi, je نقول الكلام سطي وحنا نسقيلو الكلام سطي في الأصيل. La deuxième question, d'accord? La deuxième question, elle est importante. هنا le but تاع l'exercice ديالنا يقول لك trouver les pulsations propres. Trouver l'équation aux pulsations propres. Donc, trouver les équations aux pulsations propres. D'accord, les gens? C'est l'équation aux pulsations propres. C'est que nous savons les oméga pour que le système il vibre selon des pulsations bien définies. C'est moi où je parle. هو في l'exercice toujours. راكم تشوفوني les jeunes واش ريماركيتو à chaque fois راني نستعمل les astuces ديالي. Bon, pour le moment مازال ما استعملتهم وحدي. هنا راهو يقيديني. Donc هو قال لي appliquer la condition en L. Par contre, لو كان مثلا كنت وحدي عم بالي باللي تماك سي une limite. Donc نقدر نابليكي la condition limite. D'accord? ثم نابليكي la condition limite اللي هي extrémité fixe donc déplacement nul vitesse nulle ولا l'impédance infinie ونبدا نخدم صح ou bien sûr de la fonction اللي سبت هذوك حاب يقول avec l'équation 1 ثم واش ندير يجيني u lt à la position L parce que عند ال ثم قال لك appliquer condition عند ال est égal à 0 ثم ceci implique que 2a sinus oméga t fois sinus k fois L égale à 0. Alors, الهدف تاعي سنصيب لي اوميغا ان لي جون واش راح نحسب لي اوميغا ان ماشي البيت تاعي ماشي نصيب لي بوزيسيون دي نو دي فوندر اكسيتيرا نو نصيب لي اوميغا ان دوك عندي جداء تاع دالتين يساوي صفر دونك في الجبر في لا لوجيك نقولوا بلي A égale à 0 ou B égale à 0 مي انا واش يهمني هنا ما يهمنيش سينوس اوميغا تي انا ما عندي ما نخرج منه سينوس اوميغا تي باركونت اللي يهمني هو السينوس كا ال باسكو السينوس كا ال كي نديرو égale à 0 هذاك اللي حيمد لي لي بولساسيون باسكو ما ننساوش بلي كا فوا ال هو اوميغا باسكو كا هو اوميغا سور في المضروب فوا ال تسمى حنجبد لي اوميغا الوغ كي ندير من هذا نستنتج انه سينوس k fois L égale à 0 هذه اللي كتبتوها دوك هذه راكم تشوفوا هذه تقولها ليكواسيون او بولساسيون بروبر تسمى هذه هي ليكواسيون او بولساسيون بروبر هاني سميناها او ا بي تسمى هذه هي ليكواسيون او بولساسيون بروبر ولكن راكم تشوفوا لا غومارك اللي حنقولها دوك اشفاو عليها مليح من داك ليكواسيون بولساسيون بروب نقدر نحلها نقدر ندير لا سوليوشن ونصيب لي اوميغا ان
ولكن هذا الشيء ماشي منطبق على جميع الحالات. تسمى كاين حالات كيما ليكزارسيس تاعنا دو باز، يعني ليكزارسيس نيميرو 10. في هذاك ليكزارسيس نيميرو 10 ما نقدرش نحل المعادله هذيك، ومن بعد حتشوفوا علاش. داكوغ. ولكن بطبيعه الحال في هذا ليكزارسيس نقدر نحل المعادله هذه بكل رجوله ونصيب لي بولساسيون بروب ديالي، وما على باليش علاش راني نهضر بالعربيه، طوندي كو انا جو سوي نول في العربيه. فوالا تري بيان. دونك اكو معايا لي جون؟ الو الو الو. وي اوكي مليح. هذه العفسه الصامته كاع كي تقري اون لين، تسمى شغل هاك تهضر وبعد تسمع لو سيلونس ما كاينش. الوغ سينوس ايكال زيرو. فوالا هنا شويه لازم تعرفوا شويه لي سينوس والكوسينوس. سينوس ايكال زيرو صافي دير كوا كا فوا ال واش يساوي؟ هنا نورمالمون عفسه سهله. واش يساوي كا فوا ال؟ ام بي. ان بي. تري بيان، باسكو علاش لازم ناخذ لو كا فاري. تري بيان. دونك سينوس ايكال ان بي. دونك سمحوا لي هنا نكتبوا كا ان انديس ان باسكو اون فونكسيون دو ان. اي دونك اوميغا ان سور في مضروبه فوا ال est égal à n fois pi. سما automatiquement on trouve que oméga n est égal à n pi v sur l. وهذه اللي سمناها هذوك هما لي بولساسيون بروب. سما هادو هما لي بولساسيون بروب. لي جون نسالكم سؤال جريء جدا. اعطوني قيم ان قيم تاع ان لي فالور تاع ان هنا. وشنو هما لي فالور تاع ان؟ لي فالور تاع ان من يستطيع؟ يوسف يا نواصري باش حبيت نتيري عليك؟ باش راك حاب نتيري عليك؟ قول لي باش راك حاب نتيري عليك؟ كيفاش تقول لي يبدا من الزيرو؟ كاش نهار شفت انت كي تكون عندك بولساسيون ايكال زيرو الكوردا واش دار؟ الكوردا تقول لك راني ما تمشيش الكوردا بولساسيون. اذا بولساسيون ايكال زيرو سما ما كانش. تري بيان. سما بور ان ايطوال سما ان ينتمي الى ان ايطوال. تري بيان. نسقسيكم لي جون على ما خديتوليش ان نيجاتيف؟ نتوما بس ليه نتوما على ما خديتوليش ان نيجاتيف؟ بحال الهضرات هذو علاش ما خديتولناش ان نيجاتيف؟ وعلاش pourquoi vous avez pas pris un négatif؟ زعما ماشي جوست. ماشي بياج les gens, c'est pas un piège d'analyse, c'est un piège dans la physique. Pourquoi la piège dans la physique? Car tout simplement, on ne peut pas avoir une pulsation négative. Il y a les gens, qu'est-ce que tu as une pulsation négative? Qu'est-ce que tu as une fréquence de moins 50 Hz? Ah, les gens, laisse-moi connaître. D'accord? Très bien. Alors, très bien. À partir de 100, les jeunes. خديجة لاكورد راهي بين 0 والال. مي انا مانيش نحوس لي اكس و ان، راني نحوس لي بولساسيون بروبر. تسمى ما يهمنيش تكون بين 0 والال، ولا تكون بين 0 والانفيني، ولا تكون بين جو سي با كوا. راني نحوس على لي بولساسيون، مانيش نحوس على لي بوزيسيون دي نو اي دي فونتر. لي جون maintenant je vais vous poser une petite question. هذه درتها ثاني، هذا واش راني ندير لكم دوك درتو اون فيديو. باغ كونطخ واش راني نحسب باغ كونطخ راني نحسب هنا لي اكس لي اوميغا ان يا بنت الناس. مون ديو طلع لك شويه الغاز للراس. الوغ لا كيسيون اللي بوزيوها لكم في لي زيكزارسيس يقول لك tracer l'allure de la corde pour, مثلا tracer pour n égale à 1 et n égale à 2. كيفاش نديرو
شوفي يونس تيتوش لو كان راك تقول لي بلي في اكزرسيس دار لك بولساسيون نيجاتيف وكيفاش نقول لك دار لك بولساسيون نيجاتيف عرف بلي اللي دار اللي يخدم الاكزرسيس هذاك انسان انسان انتيليجون بزاف فوالا دارها لك في اكس ان ما دارها لكش في اوميغا ان باسكو في اكس ان معليش يقدر يكون لو ان نيجاتيف باسكو على حسب لو اكس ان ديالك داكوغ باغ اكزومبل اذا كانت لاكورد بين موانفين 0 ولا 0 والان اكسيتيرا اكسيتيرا داكوغ لي جون البارح كان في عمرك البارح هذه شابه هذه الوغ البارح كي وريت لكم لا فيديو اذا تشوفوا مليح هذيك لا فيديو تاع لا جيتار جو سي با نعاودو نشوفوها تحبوا نعاودو نشوفوها دوك باش نعرفوا لالور دو لاكورد دقيقه برك ويت مينوت لو طون ما تكتبوا هاكو اللي يحب يكتب اللي يحب يجرب شويه and wait a minute وين راهم les trucs que je suis en train de chercher à partager pourquoi quand je cherche jamais je trouve voilà c'est bon j'ai trouvé alhamdoulilah لم نتبهدل voilà très bien جيد جدا vidéo expérience oscillation libre très bien هاوش راني نحوس هيا نشوفوا là, mais toutes les vibrations sont permises. Elles sont permises seulement pour des pulsations bien définies. Où les pulsations, les vibrations sont permises, c'est les pulsations propres. C'est d'où l'importance des pulsations propres. Tu vois un petit peu, Alash, j'ai calculé les pulsations propres, Mr. Fetnassi. D'accord? D'accord. Ok. Aïe. Alors, si vous avez remarqué le barrage, quand je vous ai montré cette vidéo qui est très intéressante, je trouve oublier la physique, c'est quelque chose de. ماشي ما يبانوش لاكورد تاعك حاب يقول باللي ما يكونش عندها فيبراسيون بارتيكولير شوفي انا حندير لك سيمولاسيون علاش ما تحبوش يا لي جون تشوفوا شوف دوك هنا pour des pulsations bien définies هنا عندنا l'exercice ديالنا c'est que عندي la corde de guitare محصوره بين deux parois rigides enfin deux extrémités fixes. عندكم l'extrémité الاولى سي وين تربط لا كورد في لا بارتي الكرش تاع لا غيتار والاكستريميتي سوبيريور انا ما درتش لا غيتار دونك ما باش كيفاش نقولهم باش تسمعوا لي l'extrémité supérieure c'est là où نريقل الصون تاع لا غيتار نريقل الصون تاع لا غيتار je sais pas pour ceux qui ont fait la guitare يقولوا لنا نتعلموا منهم سما دوك انا كي ندير لو مود فوندامونتال مثلا pour n égale à 1 شوفوا واش يصرى pour n égale à 1 je remarque بلي عندي un seul ventre d'accord pour n égale à 1 je remarque بلي عندي un seul ventre pour n égale à 2 je remarque بلي عندي deux ventres سما pour n égale à 2 حاب يقول pour la fréquence la deuxième fréquence يعني n égale à 2 عندي deux ventres وما تنساوش بلي la deuxième fréquence f2 هي 2 fois f1 donc هذه démonstration سهله parce que oméga n هو n piv sur l oméga 1 هي piv sur l oméga 2 هو 2 piv sur l donc oméga 2 هو 2 fois oméga 1 oméga 3 هو 3 fois oméga 1 etc. سما les pulsations اللي يجوا pour n égale à 2 3 4 5 6 7 8 etc. هما يقولهم c'est des pulsations qui sont enfin نقول لك ils sont des multiplicatifs يعني نقولها بالعربيه ما عرفت كيف نقولها بالعربيه المهم شغل راح لا بريزونطاسيون واقع مضاعفات الاسلام سمحوا لي دونك هما مضاعفات تاع la pulsation fondamentale voilà سما pour n égale à 2 c'est deux ventres pour n égale à 3 هذه يقدر يبوز اني حسب اللي حيدير لكم هاد العفسه في الكونكور je sais pas pourquoi pour n égale à 3 c'est 3 ventres et pour n égale à 4 ventres هذه c'est l'explication que je voulais enfin la vidéo que je voulais vous montrer déjà j'avais déjà montré ça
Alors, on revient à notre exercice. Maintenant, ils vont vous demander de tracer l'allure de la corde pour n égale à 1. تبعوني مليح شندير تبعوني مليح شندير. Alors, نتوما vu que تعرفوا الكود تاعكم عبالكم بلي نورمالمون يخرج لكم ان سول فونتر. باغ كونت انا واش ندير؟ انا نسيي ندير لكم اون استوس. حندير لكم اون استوس باش ديسينيو لا كورد بكل رجوله وتعرفوا تحسبوها نورمال. تبعوني. الوغ هنا مثلا لا الوقت يجوز. مثلا ايماجيني هاي لا كورد ديالي، هاي زعما نبداو ان ايكال. انا واش نروح ندير؟ نعاود نولي ليكواسيون هذه، ولكن ما نوليش اوميغا ان، نروح نولي لهنا، نولي لهاد ليكواسيون، نولي كان فوا ال est égal à np. حنا واش عبلنا؟ جو سي با، والله ما على بالي، بالك يمدوا عليه ان دومي بوان، بالك 0.25، بالك والله ما نكذب عليك، كل tout est possible. هو عادة يقول لك dessiner les 3 premiers modes, les 4 premiers modes عادة. D'accord? Ou c'est pas toujours le même cas. Donc حنعطيكم une astuce. خلونا ننزل شغل نافونسيو. alors حنا واش نعرفوا باللي كاين علاقة بين ك ولامدا، لامدا لا لونغور دونت. عن بالي باللي ك هو 2 بي sur لامدا، ك هو 2 بي sur لامدا. فوالا ك هو 2 بي sur lambda. Ce qui fait que هنا واش نكتب انه 2 p sur lambda n est égal à np هذا فوا n. ثم lambda n واش يساوي alors 2 p sur lambda N sur N. donc يعطينا فوالا صحيح lambda n est égal 2l sur n. 2l sur n. D'accord? Très bien. Alors, imaginons pour n égale à 1. Pour n égale à 1. Lambda, il est égal à 2l. Donc, la longueur d'onde d'y est 2l. Ça. Tu as les astuces. Normalement, il y a un seul ventre. Mais qui fait que je prouve qu'il y a un seul ventre? واش ندير؟ نستعمل هاد لانفورماسيون باللي لامدا تساوي 2l، يعني لا لونغور دونت تاعي ايغال ا 2l. شكون يقول لي واش معناتها اون لونغور دونت؟ كيفاش تحسب لا لونغور دونت؟ باليز وشنو هي لا لونغور دونت؟ Distance bin de ventre. Très bien, donc la longueur d'onde c'est la مسافة entre deux maximums successifs. D'accord? C'est la longueur d'onde, la définition d'une longueur d'onde. C'est واش نديرو؟ مثلا نروح نديسيني لا كورد ديالي. لي جون لاستوس اللي حنوريها لكم دوك سي اون استوس اللي انا كرييتها. معناتها سيو فهموها برك ولا انا سيو فهموها؟ معناتها اوني با سيغ. نو شغل سيو فهموا لا لوجيك تاعي سي موح. هاي لا كورد تسمى هادي نورمالمون في الكونكور هذا واش ديسيني له لالور. هاي هادي لالور تاع لا كورد. الوغ نسقسيك en ayant dessiné ça, bon هنا ماش تبان مليح باللي عندي لو ميم فونتر. en ayant dessiné ça, est-ce que راهي تبان la longueur d'onde؟ est-ce que عندي deux maximums successifs؟ est-ce que j'ai deux maximums successifs؟ صح لا très bien. alors تبعوني مليح، شوفوا لاستوس ديالي. انا ce que je vais faire انا كشغل ايماجيني en fait نتوما واش لازم ديسينيو؟ لازم تعطوا له هاد لا بارتي. انا واش ندير؟ حنسيي شغل ندير كوبيي كولي، نسيي انه هذا الديسان الاولاني نيماجيني انه كاين اون كورد بين الزيرو والناقص ال، ونزيد نيماجيني باللي كاين كورد بين ناقص ال وناقص 2 ال. شغل نعاود نديسي كوبيي كولي. صح ايماجين. دونك نكمل نديسيني. دونك هذا يكمل ايماجين، هذا كاع ايماجيناسيون. شوف مليحه تسمى لهنا نورمالمون عندي اون ليكستريميتي اللي تبعوني مليحه باش تشوفوا مليح واش راني حاب نفهمكم. هاي ليكستريميتي مثلا موا ال، ومن بعد نزيد نكمل نديسيني. شغل راني ندير كوبيي كولي.
راني ندير كوبي كول. هذا واش راني نديسيني دوك ما تيكزيستيش، هذا الشيء ما يكزيستيش، هذا برك راني نديرو باش نفهمكم. اي دوكو لو كان ناخذ دو ماكسيموم سكسيسيف، مثلا ناخذ هذا لو ماكسيموم هذا والماكسيموم اللي موراه هذا، اون فيت فهمتوا علاش درت هذاك لو برولونجمون؟ شفتو هذيك الحكايه باغ اكزومبل في الماتيماتيك برولونجمون باغ كونتينيتي، هذا سقيتو لو برولونجمون دو حموتان، سميتو على اسمي، كنت دائما نحب نسمي على حاجه على اسمي ميم سي سي دو لا ميرد مي سميتها على اسمي. صحيح. سما دوك انا كي درت هذا البرولونجمون، كي درت هذا لو برولونجمون ا غوش، نروح نحسب لا لونغور دونت، نروح نحسب لا لونغور دونت. هاي لا لونغور دونت. لا سيريو، من هذاك العام كنت حاب ندير عفسه على اسمي، مازال ما استطاع عفسه شغل تصلح هكا. الوغ شحال حسبوا لي تشوفوا لا لونغور دونت لهنا سي فو بلي، شحال لا لونغور دونت كي درت هذاك لو برولونجمون؟ عطوني لا لونغور دونت. شحال لا لونغور دونت؟ Très bien. Donc vous êtes d'accord avec moi que la longueur d'onde taille c'est 2L. Voilà. ودوك لاستيس هذه مليحه ولا لا؟ شغل اون فيت واش درت ليدي تاعي انا، ليدي تاعي واش حبيت ندير، ماشي لاندا يعني هي ايكال 2L باسكو هذا ال، هذا ال، هذا المورسو سي ال، هذا المورسو سي ال، هذا المورسو سي ال سور 2 وهذا المورسو سي ال سور 2، كي دير لا سوم تعطيك 2L. ودوك ليدي هذه مليحه ولا لا؟ باش نقولوا باللي لاستيس حموتان مليحه ولا لا؟ باش ما يعطينا بري نوبل ولا باش ما هكا زعما نتحلبوا زعما. لا ورقوس فهمتو بصح تاع حموتان ما فهمتهاش. سا سيغ كوا هاد العفسه؟ Ça sert à quoi? Ça sert en fait à vérifier est-ce qu'on est juste ou pas. Est-ce que la représentation terna elle est juste ou elle n'est pas juste. Parce que tout simplement, quand il y a un bel c'est un seul ventre. Mais qu'il y a des cas, qu'il y a des exercices où on ne sait pas. On va essayer de dessiner. Donc, on a la deuxième astuce. On va essayer d'utiliser les deux astuces pour que le dessin ternain soit à 100% juste. D'accord? Ce qui fait que je vais dessiner maintenant la corde qui a un seul ventre. Et j'ai calculé la longueur d'onde. Mais le souci, c'est que si je dessine la partie qui est en noir, ce que je dois donner au correcteur, d'accord? Ce que je dois donner au correcteur, j'ai pas une idée. Maintenant, j'ai deux maximums successifs. Alors, pour avoir l'idée, ou là, pour voir avec l'histoire des deux maximums successifs et voir que vraiment la longueur d'onde est égale à 2L ou malanish galat, donc j'ai fait le prolongement qui peut se faire à droite ou à gauche parce que c'est quelque chose d'imaginaire, j'ai fait le prolongement et puis j'ai calculé, enfin j'ai relevé la longueur d'onde d'Yali. Oui, mais attendez, walou fi Dzaïr, am bali, ma tkhafsh. ماشي انت لي اللي حتقولها لي. Ça va? Est-ce que je peux vous donner une astuce complémentaire? Prix Nobel, تعاودتي prix Nobel. علاش؟ ان شاء الله كاش نهار ان شاء الله. لما لا؟ علاش ما تمناوناش ندوب بري نوبل هكذا والو. بري نوبل عن بالي ما كاش مشكل. Alors les jeunes, est-ce que vous avez compris ça? Est-ce que معايا زين نوريكم une astuce mathématique، ندير لكم عفسه ماتيماتيك باش تبروفيوها ماتيماتيكمون، باش تبروفيو بلي صح واش قلتو سي فري. سي بون نقدر نورمالمون اذا ما كاش لي كيسيون نورمالمون نقدر. داكور شوف اذا نحب نديرها ماتيماتيكمون واش ندير؟ ناخذ لا فونكسيون او اكس تي، هاي لا فونكسيون او اكس تي هي 2 fois 1 sinus kx مضروبه فوا sinus اوميغا تي. الوغ الحاجه الاولانيه اللي جان كي نديسيني لا كورد ديالي، وشنو الحاجه الاولانيه اللي راني سور منها؟ باسكو نتوما تو سامبلومون عبالكم باللي نتوما vous allez repérer les ventres et les nœuds، لازم تشوفوا وين راهم لي فونتر وين راهم لي نœuds.
مي وشنو هما لي نو اللي عم بالكم شغل خلاص باينه بلي كاين نو في هذيك لا بوزيسيون؟ وشنو هي لا بوزيسيون اللي سور اي سيرتان عندكم نو؟ وشنو هي لا بوزيسيون لي جون؟ لي جون très bien. وشنو تاني؟ très bien. donc x égale à 0 et x égale à n. سما لو كان تكتبوا u u1 هذه u1 سما u1 pour oméga 1 pour k1 سما واش عطيني u1 زعما نحسبوه عند الزيرو. ايماجين نحسب عند الزيرو شوفها وحده حيقول لي حيعطيني لا ريبونس. مثلا نحسب u1 0 t واش يعطيني؟ يعطيني 2a sinus de k1 fois 0 fois sinus oméga t. هنا نحس روحي باسل شويه فاني ندير 0 ايكال ديريكت. تسمى لهنا عندي ان نو. شوفوا مليحه صح. نحسب عند الان مازال دوك نو بروني ليكزوديس غير مور هادي نو بروني ليكزوديس. u ال t est égal واش 2a sinus k1 L fois sinus oméga T. هاي تشوف نحسبوا sinus K1 L. sinus K1 L وشنو هو؟ K1 وشنو هو؟ K1 c'est quoi K1؟ K1 ولا K1 هو وشنو؟ هو اوميغا sur V. وين راهو الاوميغا تاعي؟ فوالا دونك هو sinus سمحوا لي هو sinus اوميغا 1 sur V fois L. دونك هذا واش يساوي؟ يساوي sinus 1 sur V مضروب fois oméga 1. Oméga 1. Et c'est la question supplémentaire تاع البارح. Oméga 1 تاعي شحال؟ Oméga 1. شحال Oméga 1 تاعي؟ شحال حسبناها قبيله؟ C'est PV sur L. تسمى c'est PV sur L. مضروبة معناتها fois PV sur L. وهذا مضروب فاش؟ مضروب fois L. يعني مضروب في ال اللي كان ديجا. تسمى ال L يروح مع ال L. V يروح مع ال V. تسمى يعطيني سينوس تاع بي. وسينوس تاع بي يساوي صفر. تسمى تانيك عند الان عندي ان نو. صح ولا لا؟ لي جون راكم تبعوا معايا لاستيس هادي ولا لا؟ يا لي جون تخي بيان. عييت. الوغ باش نبروفي باللي عندي ان فونتر في الميليو، باللي عندي ان فونتر في الميليو نروح نحسب عند ال سور 2. هاي نروح نحسب عند ال سور 2 باسكو عاده نلعبك نحسب عند دي بوين بيان ديتيرميني. انا نعطيكم كونساي روحوا دائما نشوفوا عند الزيرو عند ال عند ال سور 2 عند ال سور 4 عند ال سور يعني شغل دائما تقسموا المجال تاعكم على نصفين. مي هنا فيكو رانا في المود فوندامونتال هنا ما كاش مشكل داكوغ. هنا راني نمد لكم اون استوس سوبليمونتير. الوغ لو كان نحسب عند ال سور 2 صح هاي نحسبوا عند u1 ال سور 2 ال سور 2 t واش يعطيني؟ يعطيني 2a sinus oméga 1 sur V fois L sur 2 fois sinus oméga T. Alors les jeunes, هنا لو كان تكونوا شويه انتيليجون تقولوا لي مسيو ما تعاودش دير الحساب كومبليتوم. وعلاش؟ باسكو هنا كانت عندي سينوس اوميغا L اوميغا 1 L sur V عطات لنا سينوس تاع بي. وهنا عندي سينوس اوميغا 1 L sur 2 fois V تسمى حط لنا سينوس تاع بي sur 2 وسينوس تاع بي sur 2 هذا حيعطينا 1. تسمى لو ريزولطا تاعنا يعطيني 2a سينوس اوميغا تي. وهذا يمثل لي ان ماكسيموم. هذا يمثل لي ان ماكسيموم يمثل لي بلوتو ان فونتر. باسكو علاش لو فونتر؟ او مون ديو مازال عندي بزاف لي زيدي لازم نمدها لكم. اون فات كي تكون عندكم اون اونت ستاسيونير هذه دوها من عندي. كي تكون عندكم اون اونت ستاسيونير زعما باش تحب ديسيني اون اونت ستاسيونير سمحوا لي كاين بزاف لي زيدين راني نمدهم لكم هكذا جو سوي ديزولي. كاين بزاف لي زيد كيمدوا لكم اون اونت ستاسيونير. هذه ليدي اللي وريتها لكم حب يقول باللي عندي هذه ليدي سي بون راني كملتها. حب يقول باللي عندي دو نو في لي اكستريميتي و ان سول فونتر في الوسط. دونك اوتوماتيكمون سي بون لا ريبريزونطاسيون تاعي الي جوست. دونك اذا مثلا كانوا في المود 2 3 4 تبدا تروح تحوس عند ال سور 4 عند 3 ال سور 4 تزيد تحسب تزيد دير حسابات باش اوتوماتيكمون تروح تشوف اسك عندك دوطخ فونتر. باسكو علاش باغ اكزومبل عند pour oméga 2 حتصيب باللي عندك 2 ventres. pour oméga 3 حتصيب عندك 3 ventres.
d'accord تسمى الاخرين حندير لك représentation directe وماذا بكم vous essayez de faire le même travail pour oméga 2 oméga 3 oméga 4 etc. d'accord les gens alors je continue راكم معايا ولا لا باش نعطي لا remarque كان يشوف اليوم سي با صا صح شوف كي نديسيني كي تكون عندي اون نون ستاسيونير يو اكس تي est égal à 2a sinus oméga t sinus kx d'accord alors ديروا في بالكم باللي عندكم زوج لي بارتي عندكم لا بارتي temporelle وعندكم لا بارتي spatiale alors la partie temporelle هذه 2a sinus oméga t هي اللي تعطيكم شتو كي ديسينيو لونط ستاسيونير هي اللي تعطيكم القيم الحديه هذه القيم الحديه كنت تشوفوا تسمى مثلا من اجل قيم تاع سينوس اوميغا ان نقدر نقول لكم باللي لونط ستاسيونير تبدا تمشي بين تقعد الوسيل بين 2 بلس 2a et moins 2a لو كان مثلا سينوس اوميغا تي زعما بو ان طون تي ديفيني سينوس اوميغا تي يساوي 1 دومي القيم الحديه تاعي يولو اونتر a et ناقص a تسمى هادو لا بارتي طومبوريل هذه هي الفايده تاعها سي تفيكسي لك القيم الحديه ديالي ومن بعد لا بارتي سباسيال حب يقول كي ديبون دو اكس هذيك حد ديسيني لك لونط ستاسيونير حب يقول ديسيني لك لا سينوزويد دونك هذيك هي اللي حد ديسيني لك لا سينوزويد ولكن لا سينوزويد هذيك حتكون محصوره بين القيم الحديه اللي هضرت عليهم دوك يعني مثلا بين ناقص او مثلا وبعد نديسيني جو ديسين لونط ستاسيونير تاعي بون هنا راني نديسينيها بوبري سمحوا لي راني نتيري برك اي فوالا داكور لي جون سما انا لا غومارك اللي كنت حاب نمدها لكم دوك سي كو لا بارتي طومبوريل هي اللي تعطيني القيم الحديه على بالها هنا كي خرجت لي 2 ا سينوس اوميغا تي عرفت بلي سي ان فونتر سما على دوك نشوفوا برك سينوس اوميغا تي هذاك يساوي عفسه مي اوتوماتيكمون على بالي بلي سي ان فونتر برك لومبليتود تاع لو فونتر اللي ما على باليش elle va dépendre de sinus oméga t par contre على بالي بلي سي ان فونتر باسكو لا بارتي طومبورال يعني الداله اللي elle dépend du temps هي كي ديفيني هذه القيم الحديه ومن بعد لو سينوس كا اكس هو اللي ديفيني لا سينوزويد ديالي داكور اسك سي كومبري اليوم راني حاسس بلي عييت اليوم كاين بزاف عفايس non mais sérieusement est-ce que vous avez compris allez parce que ça c'est une idée chouïa est-ce que vous avez compris est-ce qu'on peut continuer non mais نعاود الرسم الاول خويا العزيز non c'est pas maintenant que tu poses la question fallait poser la question مقبلات monsieur هذه نعطيها لكم نصيحه كي تكون تقراو اون سيونس سي با تخليو لا كيسيون عندكم اي بوي ومن بعد 2 زور ابري تعاودوا تبوزيو لا كيسيون ديجا حضر لكم نتوما باسكو vous allez penser كا لا كيسيون هذيك et d'un côté حضر لي حيقرا ليهم يقراو معاكم mais je sais la connexion on peut ça c'est quelque chose اللي ماشي في يدنا tu vois اسمع لازم دوك انا ما حاش نعاود لك كلش ما نكذبش عليك داكور donc de préférence تشوف هذيك لا بارتي في l'enregistrement داكور باش برك ما ندرش لي كوليك تاعك نعطل داكور صاحبي باش برك ما تقلقش طفله ما تقلقيش enfin انا جي دي كو انا راح تحسب لا لونغور دوند بون لا دوزيام استوس نخليك تشوفها في l'enregistrement هذه اللي درت فيها الحسابات داكور لا بروميير استوس j'espère que راكم تفهموني j'espère la première astuce lambda égale à 2L صبت lambda égale à 2L انا شفت في الفيديو هذيك تاع الاكسبيريونس كو في لوسيلاسيون ليبر عندي ان سول فونتر على بها راني نقول لكم كاين فائده كبيره فايده كبيره انكم تروحوا تشوفوا لي فيديو تاع لي اكسبيريونس فهمتوا دوك علاش نورمالمون لونسينيومون فيه التي بي وفيه التي دي وفيه الكور باسكو في التي بي تتعلم عفايس اللي يعاونوكم بعد في الكور والتي دي هذه ما على بالكمش بها et malheureusement راكو طراتوها enfin c'est pas ماشي لا فوت ديالكم malheureusement سما انا واش درت
راني ديسينيت لا بارتي هذه اللي راهي هذه اللي هذه هاي هذا واش لازم نديسيني انا فيت لازم نديسيني لا بارتي بين الصفر والان هذه واش لازم نديسيني للمصحح ولكن باش نبروفي باللي لا لونغور دوند تاعي الي ايغال ا 2 هنا مالوريزمون ما عنديش دو ماكسيموم سكسيسيف سما هادو لي دو ماكسيموم سكسيسيف حنسيي نديسينيهم الوغ واش ندير ان برولونجمون سما كشغل ندير كوبيي كولي تاع الديسان تاعي سما سي نديسيني ا غوش ولا ا دروات هاني ديسينيتو هنا هاني زدت درت برولونجمون هنا ومن بعد كي بانوا لي دو ماكسيموم سكسيسيف اللي هما اللي راني دايرهم بالفليشات الحمراء هادو راني حسبت لا لونغور دوند صبتها ايغال ا 2 سما لو ديسان تاعي الي جوست مي لو ديسان اللي لازم نمدو المصحح هو هذا اللي راهو قدامك هذا برك اللي راهو محصور بين الصفر والالف يا جان اسكو vous avez compris donc est-ce que c'est bon les gens c'est bon les autres très bien oula très bien non mais تحاسب comment faut poser vos questions parce que بيناتنا لو كان ما تبوزيهمش دوك وقتاش تبوزيهم في الكونكور soit تعرف soit ما تعرفش je vais pas parler de ça donc Céline c'est pas le moment on va diverger prochaine fois alors juste pour info زعما pour 1 égale à 2 نعطيكم برك la représentation نتوما si vous appliquez la méthode تاعكم si vous appliquez la méthode pour 1 égale à 2 juste après نكملوا l'exo 10 لازم نكملوا في 4 ساعة أنا طولنا شوية هذه درناها مليحة ريفيزيون pour 1 égale à 2 يجوكم 2 ventres هاهي ولكن حتشوفوا بلي لي فونتر تاعكم واحد حيكون عند ال sur 4 باسكو كشغل كلشي هو يتقسم par 2 و un autre ventre حيجي عند 3 sur 4 سما تروح دير لا ميم شوز سي ميم بلي كالكول تفيريفي باللي وكان تحسب او تاع ال sur 4 و او تاع 3 sur 4 حتحسب باللي يعطيك ماكسيموم وكان تروح تحسب او تاع ال sur 2 ولا او تاع ال ولا او تاع 0 حتصيب un nœud ça veut dire حتصيب une amplitude nulle. On peut passer à l'exercice 10. Est-ce que تسمحوا لنا دوك نولوا l'exercice 10 c'est bon رانا درنا الرحله ديالنا درناها درنا الرحله تاعنا c'est bon très bien هاي نولوا l'exo 10 alors نولوا l'exo 10 alors l'exo 10 هنا حيمثل لنا برك انه on peut évaluer l'équation l'équation aux pulsations propres ماشي حاجه حفاظه سما كاين بزاف لي زيتوديون كي كنت نقري pendant les 3 mois هذوك في 3 كا كاين بزاف لي زيتوديون قالوا لي بصح مسيو اسك دائما يخرج لنا لو ميم ريزولطا سما اسك l'équation aux pulsations propres دائما هي ان بي في sur ال قلت لهم واش راكم ديروا دوك هي حفاظه ماشي فاهمه باسكو ماشي دائما ان بي في sur ال alors je vais expliquer les choses صح واش قالنا في لا كيستيون alors قال لك en appliquant les conditions de continuité وقلت لكم ثاني باللي l'équation aux pulsations propres مقبلات هذيك sinus k n égale à 0 نقدروا نحلوها سهله par contre هذيك كي تكون عندنا une autre équation اللي صعيب باش تحلها donc on va utiliser يعني سمحوا لي ils vont vous demander تخرجوا l'équation aux pulsations propres بلا ما ديروا la solution تاعها تسمى بلا ما تصيبوا قيم تاع لي اوميغا ان داكوغ راني نحوس الشارجور ديالي ما صدوش سي با كاف alors qu'est-ce que j'allais dire قال لك en appliquant la condition de continuité de déplacement et la relation fondamentale de la dynamique au point x égale à 0 déduire l'équation aux pulsations propres sous la forme suivante alors حنا ماشي ما نغلطوش عبالنا باللي هنا خلاص درناها في séance 1 عملنا باللي vu que on a fluide 1 ou fluide 2 يتلاقاو directement le fluide 1 et le fluide 2 ça veut dire tout simplement باللي لهنا نقدروا نابليكيو directement la continuité de déplacement même ولا نابليكي la continuité de débit حنطيح في la continuité de vitesse اللي هي نفسها continuité de déplacement
وهنا même نابليكي الار اف دي عن بالي بلي حتعطيني لا كونتينيتي دي بريسيون. هي ليكزيرسيس هذا انا موديفيتو، انا اللي قلت ار اف دي، سينو قال في ليكزيرسيس دو باز قال لك اسمه كونتينيتي دي بريسيون، مي انا ما عجبنيش هكاك. الوغ اون فا ابليكي واش قال لي continuité des déplacements. ونسيو نصيبو هذيك ليكواسيون بولساسيون برو. كاين اللي سي يكمل ليكزيرسيس، كاين اللي سي يكمل ليكزيرسيس. الوغ اصبروا نشوفوا لي ديبلاسمون تاعنا. شكون يقدر يعاوننا شويه باسكو راهم بعاد. الوغ نورمالمون يعطيني 2 en 1 سينوس k 1 l 2 en 1 سينوس k 1 l. كان واحد يقدر يملي لي هكذا وكان ما يغلطش 2 en 1 سينوس k1 l l1 اكسبونونسيال جي اوميغا تي ناقص الفا. واش حتى واحد ما حب يعاوننا شويه والو. كيف كيف برك اكس موان ومازال من الفوق اكسبونسيال موان. ما لازمش تغلط باسكو في الاو 2 لو كان ترامبلاسي بالزيرو تعطيك سينوس دو موان كا دو ال 2 سما الموان يخرج ابخي سما حيعطيك ناقص سينوس كا دو ال 2. جو سي با كاين اون ايتوديون بعثت لي لا سوليوشن تاعها غلطت في لو سين سما واقيلا هي غلطه لهنا ولا واش غلطه باسكو لا في اون ايرور. سما عندي سينوس دو موان 2 واش سيتي موان 2 واش رجال موان 2 واش موان 2 ا 2 موان سيت ما نتفكرش لي فورمول نورمالمون تعاونوني ما نتفكرش لي فورمول واحد ما يعاوننا والو. سما فو كرويي كو انا اللي حنجي نحل لكم سوجي تاعكم في الكونكور سي صح؟ انا كنحل لكم سوجي يا اسلام راه تكون باسون او يتكون باسون. لا لا نورمال. بالك لا فينيسيون عندك فوالا فوا اكسبونونسيال جي اوميغا تي ناقص بيتا. سي جو مي ترومب با سي ناقص بيتا. لو كنديرو دي سامبليفيكاسيون حتخرج لنا باللي A1 سينوس K1 L1 فوا اكسبونونسيال ناقص الفا enfin ناقص جي الفا est égal ناقص A2 استغفر الله سينوس K2 L2 فوا اكسبونونسيال ناقص جي بيتا. سما هذه هي ليكسبرسيون ديالي. هاي هذه سي ليكواسيون نيميرو 1. هاي ايطوال واش كاين تسمى دوك طروشوني وعلاش موا شتو كان جيتو تتبعوا شويه كان جيتو تتبعوا دوك هضرت عليها يعني جان وين راهي هنا واش عندكم سينوس K2 فوا x moins 2 ها ياو سي سينوس كاد اكس موان ال 2 كي تعوض بزيرو حتعطيك سينوس دو موان كا دو ال 2 صافو دير الموان يخرج. يعني نقول لك سي سينوس دو كي تعوض بزيرو حتعطيك سينوس دو موان كا دو ال 2 ديك سينوس تاع ناقص اكس هو ناقص سينوس اكس. واش بيكم دوك كان تقولي لي وي صح سي فري نتيريك بالصباط وصباط 45 راكم تسمعوا فيا ولا لا؟ الو اساكم تسمعوا فيا؟ راهي تكون شويه. لا يمشي في الشات نورمال. شوف الشات من بعد لي المساج. وي راني نشوف الشات ما فهمتش علاه عندكم مشكل في الموان. مي عندكم سينوس دو موان كا دو ال 2 كي تعوضوا بالزيرو. انا بور موا لا ما فهمتش مي عباك دي فوا عباك vraiment vous faites des conneries mais vous faites des conneries. L'exercice vous le faites juste, vous faites tout juste, تفهمي كل juste. Après subitement بكل رجولة tu fais une erreur sur le signe.
tu fais une erreur sur le signe. Allah يبارك. Ya Rabbi, ما ديروهاش هذه في الكونكور. Vraiment, j'espère que pas. Ya Rabbi, parce que vraiment, c'est une erreur تاع le signe, c'est une erreur fatale. D'accord? S'il vous plaît. J'aime beaucoup. Salat déjà, salat. Salat déjà, الناس يغلطوا في le signe. Alors, deuxième continuité, toujours à l'instant de les astuces ديالنا نديرو la RFD. Bon, la RFD اللي حتمد لنا continuité de pression parce que حنا شاطرين, on est intelligent, عم بالنا واش كاين. RFD au point x égale à 0, ثم la force تاع الفلويد 1 زائد la force تاع الفلويد 2 زائد le poids est égal à m fois 1. Projection selon x. Projection selon x. Projection selon x. Le poids il sera nul. Win يتلاقى fluide 1 مع fluide 2 vu que c'est une masse négligeable donc c'est nul. Donc واش يقعد لنا S مضروب fois P1 0T ناقص P2 0T. Ceci est égal à 0. Donc, on va trouver que P1, comme déjà, c'est bon, on a déjà parlé de ça. P1 égale à P2 0T. Voilà. C'est la continuité de pression. هذا exodus, هذا exodus. On applique continuité de pression. معليش هنا تملوا لي s'il vous plaît باش ما نضيعوش وقت انه نطلع ونهبط. Alors, لو كنديرو simplification, je vais être rapide. لو كندير simplification, j'aurai normalement la chose suivante. حتعطيني A K1 sur K1. Donc حتعطيني A 1 K1 sur K1 fois cosinus K1 L1 fois exponentielle moins J alpha est égal à A2 K2 sur K2 cosinus. هنا تانيك ما تقولوش باللي ما بالكمش باللي كوسينوس تاع ناقص اكس هو كوسينوس اكس. اللي ما عرفهاش نديره بتيري. يعني انا في لونجسترمون عندكم الزهر, انا في لونجسترمون اللي تبوبليا في يوتيوب. سينو تاع راهم يعرفوني كيفاش. Donc exponentielle ناقص جي بيتا. Alors K sur qui هذا نقدروا نديروا له عفسه ولا K sur qui واش يعطينا K sur qui واش يمد لنا. Donc يعطينا اوميغا sur V قسمة 1 sur rho V au carré. ثم ال V يروح مع ال V. Donc واش يقعد لي نورمالمون يقعد لي رو في فوا اوميغا. اذا ما نشغلت يقعد لي رو في فوا اوميغا, والاوميغا يتسامبليفي مع الاوميغا, اوميغا اللي راهو اغوش يتسامبليفي مع الاوميغا ادروات, ثم يعطيني رو 1. ها واحد ستيلو. سبحان الله. خليني ديال ستيلو حنبوك. خلينا نكمل لا سيونس ديجا. Pourquoi le stylo? Pourquoi fais-tu ça? S'il te plaît, réveille-toi. Il s'est réveillé. Alors, donc, t'as rho 1 V1 fois A1 cosinus K1 L1 expo moins J alpha est égal à rho 2 V2 cosinus K2 L2 exponentielle moins J bêta. Et du coup, ça représente l'équation numéro 2. Alors les gens, باش نريبوندي la question ديالي, هاي la question ديالي, لازم نصيب l'équation aux pulsations propres اللي راهي قدامكم. Qu'est-ce que je dois faire? واش لازم ندير l'équation 1 ou l'équation 2؟ واش نديرها؟ شوفوا l'équation 1 وشوفوا l'équation 2. واش لازم نديرها؟ Les jeunes.
qu'est-ce que je dois faire? نديرو لا somme. علاش لا somme حتعطيك علاش لا somme حتعطيك طونجون. Très bien. راكو قلتوها حنقسمو en fait حنقسمو pour avoir tangente normalement نقسمو étoile نقسمو على 2 étoiles. D'accord? Pour avoir la tangente. سما كي نقسمو étoile على 2 étoiles donc نقسمو étoile على 2 étoiles واش يمدلنا tout simplement alors ال A1 مع ال A1 يروح سما يقعد لي 1 sur rho 1 V1 tangente تاع K1 L1 اللي هو oméga sur V1 L1 d'accord est égal à ناقص 1 sur rho de V2 tangente oméga sur V2 fois L2 et du coup لو كان نجيبو كلش من جهة وحدة donc تعطينا 1 sur rho 1 V1 tangente oméga L1 sur V1 زائد 1 sur rho de V2 tangente oméga sur V2 L2 égale à 0. Et du coup, هذه هي l'équation aux pulsations propres. Et vous remarquez que l'équation aux pulsations propres ما عندهاش شكل واحد. كيما l'équation هذه ما نقدروش نحلوها. Il est impossible نحلها théoriquement. C'est très difficile de la résoudre théoriquement. C'est pour ça que demander l'équation aux pulsations propres ou me demander انكم تصيبوا les pulsations propres. وكاين حاجه normalement فهمتوها c'est que vu que demander les pulsations propres ça veut dire qu'on est dans un système libre. حاب يقول عندنا des oscillations libres. وعلاش des oscillations libres? Parce que normalement une oscillation libre c'est quoi? C'est انك تحط un milieu entre deux parois rigides. مثلا كيما حطينا la corde en deux parois rigides هذوك c'est des oscillations libres. Donc tu crées l'onde وتبدا elle se propage, ça la réflexion, elle se propage librement, بلا ما نفورسيها, بلا ما ندير une force. ولكن في هذا l'exercice, au lieu يديروا لكم tuyau, مغلوق من زوج جهات, وهنا يديروا لكم un seul fluide, واش داروا un tuyau مغلوق من زوج جوايه, ولكن au lieu يديروا لكم un seul fluide, داروا لكم deux fluides. هذا ما كان. هنا سماوه le fluide 1 وهنا سماوه le fluide 2. ولكن l'exercice يقعدنا toujours un exercice تاع les oscillations libres. Voilà. Est-ce qu'il y a des questions? Est-ce qu'il y a des questions? Est-ce que vous avez des questions? Alors نحبس l'enregistrement لهنا parce que هذا واش يستفادوا الاخرين اللي يشوفوا الفيديو.